بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اور ایں ٹائم میں موجود ہاں جناب حق باہو دربار دے اُتے، اور اتھاں اساں پچھدے ہیں، دکانداراں کول پچھدے ہیں کہ کیا کرونا وائرس دی وجہ کر کے کتنی اک مشکلات دا سامݨا ہے، کیا ایں ٹائم تہاکوں روزگار دے کیا تہاݙے معاملات ہن؟ ہاں جی بھائی جان، ݙسیسو کہ ایں ٹائم تہاکوں کیڑھی کیڑھی مشکلات دا سامݨا ہے اور تساں کیویں اپݨا گزر بسر کریندے؟ السلام علیکم ناظرین، پاکستان حکومت دے اڳے اپیل ہے کہ دربار سلطان باہو اور جتنے وی دربار ہن جناب، درباراں نوں کھولیا جاوے۔ جدوں دی کرونا وائرس آئی ہے، حالات بہت خراب ہن، مارکیٹاں بالکل بند پئیاں ہن، کوئی زائرین نہیں آ رہیا۔ اپیل کرنے آں حکومت پاکستان دے اڳے کہ مارکیٹاں وی کھولن، نال دربار شریف وی کھولن، جتنے وی ہن۔ جی ناظرین، جیویں کہ اساں ہک دکاندار کول پچھدے پئے سے اور انہاں دا آکھݨا اے ہئی کہ حکومت وقت کوں اساں گزارش کرینے کہ ایس او پیز دے تحت جیویں باقی ادارے کھولے ڳئے ہن، ایویں درباراں کوں وی کھولا ونڄے، کیونکہ ساݙا روزی دا گزر بسر ایہو ہے۔ اگر ساݙے کول اتھاں لوگ نہ آئے، ساݙا گزر بسر نہ ہویا، تے اساں انتہائی، مطلب، مشکلات دا سامݨا ہے ایں ٹائم۔ اور باقی وی چند لوگاں کول پچھدے ہیں کہ انہاں دے کیا کمنٹس ہن۔ چمبے دی بوٹی تے مرشد من وچ لائی۔ نفی اثبات دا پاݨی بھریا تے ہر رڳے ہر جائی۔ میں جھوٹا میرا مرشد سچا تے جس اے بوٹی لائی۔ تاڑی مار اݙالا باہو تے اسی آپے اݙݨ ہارے۔ جان ݙسیسو کہ جیویں کہ ایں ٹائم لاک ڈاؤن the وجہ کر کے، کرونا وائرس دی وجہ کر کے، تساں اتھاں دربار تے رہندے وے، تہاݙا روزی دا گزر بسر کیا ہے؟ مطلب کیویں گزارا تھیندا پیا ہے کائنا؟ السلام علیکم سر، جدوں دا لاک ڈاؤن تھیا اتھاں کم کائے نہیں، دربار بند ہے۔ حکومت نوں اپیل، اتھاں دربار کھولا ونڄے تے ساݙا کم چلے، بے روزگاری ہے، اتھاں کم کائے نہیں، پریشان بہت ہیں، حکومت نوں اپیل ہے۔ جی بہت شکریہ۔